سوريا تزادت في حي شعبي درب بوشنتوف، في وسط عائلة ديال 10 ديال الخوت. جيت أنا في الوسط، بطبيعة الحال كنت سعيدة جدا في الطفولة ديالي. Le nom de Touria Jbran, Touria est ma tante maternelle, donc la sœur à ma mère. Walakin, elle a porté le nom de mon père Mohamed Jbran, puisque c'est avec lui qu'elle est montée pour la première fois sur les planches du théâtre. Il avait besoin d'une petite fillette de 12 à 14 ans pour un rôle, le rôle d'El Touria. Et depuis qu'elle est montée sur scène, eh ben, elle n'est plus jamais redescendue. قبل ما نجيبها لهذيك المسرحيه كانت ديما كتطلبني نديني معاك هذه نحضر لكم التدريب هذا هذا كنقول لها لا بالقرايه تتكمل القرايه ونمشي لكن الوقت اللي حكمت عندنا الظروف ان نحتاجوا البنت الصغيره اضطريت نديها ولكن كانت هي المشيه الاولى والى يومنا هذا ما عمرها ما تفرقت مع المسرح هي كانت إنسانة حربية في العمل هي بحبها للمسرح ما كتشعرش وما كتعرفش اش يمكن لها دير تهد الجبال باش يوصل داك الساعة ديال العرض وتوصل ساعة العرض وتطلع فوق الخشبة وتعطي العرض ويكون ناجح فباش توجد لهاد الساعة كيمكن لها تهد الجبال اللي زعما إنسانة تعول عليها اولا في حد ذاتها مراه ديال المسرح ما نساوش انه كيتعلق الامر بالسنوات السبعينات في السبعينيات وداك السبعينيات ما كانش فيها كانوا قلال بزاف كيتحسبوا على الاصابع ديال يد وحده النساء اللي كانوا كيديروا المسرح ديال المثالي في حد ذاتها انها كندير المسرح وكتلعب واحد الشخصيه قويه واحد الصوت عالي وكتعبر بواحد القيم اللي هي قيم نقولوا تحرريه بالنسبه لذاك الوقت قيم اليسار او تحرريه او يعني كانت صوت امراه في حد ذاته كان انتصار على الصمت اللي كان كيضرب قضيه النساء واللي كيضرب النساء عامه انذاك. كل بحار دموع الصبيان جايزه مرت 10 سنوات ولم أعرف عن الفدائيين شيئا سوى أنهم كانوا في لبنان كانت الصحافة الأوروبية تتحدث عن الشعب الفلسطيني بوقاحة بل وباستخفاف وفجأة بيروت الغربية فجأة صبرا وشاتلة للصورة الشمسية بعدان وكذلك لشاشة التلفزيون كلاهما لا يمكن أن يعبرهما الإنسان أو يطوف بداخلهما توريا جبران فنانة حقيقية ما كتحش أنها كتدوز من الحياة إلى الخشبة وكتفتعل شخصيات يعني كترتدي أقنعة فوق الخشبة وكتلبس شخصيات اللي هي موجوده في المسرحيات ولكن الماده الانسانيه اللي كتميز سوريا في الحياه اليوميه هي نفسها فوق الخشبه هي نفسها في العلاقات الانسانيه والاجتماعيه مع الاخرين لا بروميير فوا كالي مونتي سور سين elle était ça se voyait qu'elle allait avoir un avenir vraiment de grande dame du théâtre ou de grande actrice et justement c'était le cas et depuis Anna j'ai suivi toutes les réalisations de Touria Allah yarhamha sur scène. Moi, j'ai 54 ans et donc
عشت toutes les réalisations d'Yelha, toutes les pièces, je les ai vues et revues plusieurs fois, et jusqu'à aujourd'hui, je les revois encore sur YouTube. Donc, une grande dame, une grande dame. Généralement, on dit toujours que notre maman, c'est une maman unique. Mais la mienne, c'était très spécial parce que c'était vraiment ma meilleure amie. Donc moi, pendant toute mon enfance, j'avais pas besoin d'avoir un groupe d'amis. J'avais pas besoin d'avoir 4, 5, 6 amis. J'avais besoin d'une amie et j'avais ma mère, à qui je pouvais absolument tout dire, à qui je pouvais partager absolument tout avec elle. C'est-à-dire qu'il n'y avait pas de « non, il faut que je cache ça à ma maman, il ne faut pas que je dise ça à maman », il n'y avait absolument pas ça. Alors qu'on pouvait absolument tout se dire. S'il y avait un problème, je venais la voir et on s'asseyait, on discutait, elle me conseillait et tout. Donc c'était vraiment, vraiment ma plus grande meilleure amie. La plupart de mes amis, leurs parents adorent ma mère. Et quand ils m'invitent chez eux, et ils me disent que j'ai une mère merveilleuse et qu'ils l'adorent. Elle avait un cœur d'or. Elle aimait tout le monde de la même façon. Elle n'avait pas de différence entre une personne qu'elle venait de connaître dans la rue ou une personne de la famille, et encore plus une personne proche. Elle était aimée de tout le monde et elle aimait tout le monde. C'était incroyable. Elle a une patience, mais une patience que moi, des fois, je me disais, mais maman, comment tu fais? Ma mère, c'est la personne, je pense, qu'on n'a jamais vu ça dans aucune maison. Ma mère ne gronde pas, ne crie pas, tu sais, ma mère, c'est les regards. Quand elle fait un certain regard, tu sais, bon, là, c'est la frontière, il faut s'arrêter, et ça s'arrête là. Touria était pour moi ma tante, ma mère, ma copine, mon amie, ma confidente. Elle était ma référence aussi, elle était ce modèle à qui je voulais ressembler, avec elle je partageais beaucoup de choses. Elle m'a appris les bonnes valeurs humaines. Humaine, la dignité, le partage, la générosité. Elle était militante dans l'âme et c'est à travers elle que j'ai appris à travailler dans le monde associatif. Et à chaque fois, je l'appelais pour avoir ses conseils. J'ai été de l'Ahya Chabia. J'ai été de l'Hamish, Bash. ندافع على الهامش على الهوامش او على المهمشين المواضيع اللي كنشتغل عليها انا حاليا هي نابعه من هاد الاحياء احياء التهميش كنحاولوا نسمعوا للناس باش نطرحوا القضايا ديالهم اللي كيهمنا حنا هو ان كل مواطن مغربي انه يعيش بكرامه ماشي ضروري يكون عنده شي بناء يعني بنايه فاخره بناء على الاقل يكون عنده اقل شيء يكون عنده الماء يكون عنده الضوء يكون عنده يعيش بكرامه وهذا اهم شيء الشمس كتموت الخوت الشمس كتموت أرى كتموت الخوت الشمس كتموت أول تليفيلم غندير 2003 مع الأستاذة فريدة برقية أطال الله في عمرها رحيل البحر مع الممثلين نجوم كبار منهم توريا جبران ولعبة الأم ديالي فواحد المشهد عندنا لعبة أم ديالي وأنا خصني نمشي برا واحد النبرة دوات معايا وواحد كتشوف لي في عينيا وحد نطني ما كانش في السيناريو ونحس بها على عكس التدريب اللي درنا وهي تحضرني حسيت بواحد الطاقة إيجابية
يعني ممثله بحالها ممكن ملي كتكون حداك هي في الخشبه ولا في التلفزيون فكتنسى انك كتمثل، كتنسى انك كتقول الحوار، كتحس بها، كتيك العالم ديالها، كتاخذك في واحد الرحله عامره بالحب وعامره بالعطاء وعامره بالسخاء، وهذا معروف عليها لان كنعرفها من بعد ان السيده اللي كدير الخير وما كتقولوش. Elle était là pour les autres. Elle vivait pour les autres. كانت كتبغي تدخل السرور في قلوب الناس. يعني elle était toujours, elle anticipait. Elle n'avait pas besoin que quelqu'un vienne lui demander son soutien, son aide, son accompagnement. Elle était toujours là. Que ce soit des membres de la famille, que ce soit des collègues, que ce soit des artistes, que ce soit des amis, des voisins, elle était toujours là. Vous l'appelez au téléphone, Dr. Victoria, Anna Fsijn, Anna Flumustachfa, Anna Fshi Edara, elle était toujours là pour rendre service aux gens. Et cet élan de compassion sur les réseaux sociaux après son décès, on a découvert combien les gens l'aimaient, combien les gens l'estimaient, combien les gens regrettaient son départ. On a découvert qu'elle a été généreuse avec plusieurs personnes. Sans jamais le dire. اشتغلت مع واحد السيد شاب كان مثل في افلام ملي كان في الخيريه ما كيعرفش باهم فكان ما عندوش فين يسكن واحد النهار كيخدم معنا في واحد العمل قال لي الحمد لله فوريجيت راه كل ما كانش الاستاذه توريا جبران راك راني كنعس في الزنقه قلت له كيفاش قال لي اودي هذيك السيده الله يكثر خيرها راه دايره لي 2000 درهم للشهر ما قايلها حتى حد ميم المقربين ليها ما قايلهاش ليهم كتعطيه سالير ديال 2000 درهم الشهر باش يلقى القوت اليومي ديالو باش يبات وما يضيعش في الزناقي وهذه وحده من بزاف توريا جبران كانت كدير الخير فاي حاجه كتمس بالانسان ولا فيها الظلم ولا فيها شي حاجه الا وكتلقاها كتدافع عليها وكتحاول كتحاول تساهم ولو غير داكشي اللي في القدر المستطاع وهادشي ماشي حتى ولات وزيره من قبل ما تولي وزيره وهي هكذاك يعني دائما كانت بجانب المظلوم دائما بجانب المحتاج دائما تتوقف معاك بحسب الامكانيات اللي عندها شتي واخا غير توقف معاك توقف مع الانسان توصلوا للسبيطار ولا ما تقولش لا وما ودائما عندها الحاجيات الناس قبل من الحاجيات ديالها الله يبارك عمر سيدي الله يعاون قالك سيدي الله يصلح الورد على قالك سيدي وعندما مشات للتعيين الرسمي ديال الحكومه ديال الاستاذ عباس الفاسي 2007 كنا معاه في السياره الصغيره كان كيسوقها الزوج ديالها المخرج عبد الواحد عزري وهي جالسه حداه وفي المقعد الخلفي كان السي محمد بهجاجي وانا بجنبه وبقينا واقفين في الباب حتى دخلت تم التعيين ديالها الملكي وخرجت مرتاحه جدا قالت لي جلاله الملك عاملني معامله محترمه وفيها محبه توريا اجي حدايا في الصوره الجماعيه ديال الحكومه توريا اجي وقفي حدايا هنايا الى اخره فخرجت ممتنه شاكره وفعلا عشنا معها التجربه هذه مفخرة للمرأة المغربية مفخرة للمغرب ومفخرة للعالم العربي كون أن حكومة فيها 7 ديال النساء وهذه تكريم وتشريف من جلالة الملك أنا فرحت بصراحة وقلت أول مرة كنعطيو للمضرور والصاحب اسمه كنعطيوه كيفاش يسير يعني بنت المهنة وأكيد أنها فنانة قبل كل شيء وأكيد أنها غادي تسير هذه الوزارة وفرحت بزاف واتصلت بها أنا عندي الصورة ديالها ديال وزيرة مناضلة يعني أنها مني طلعت للوزارة ماشي طلعت فقط باش يعني باش تشغل واحد المنصب بل كنحسوا بأنها عندها الهم
يعني جوج ديال المجالات اللي كان عندها فيهم يعني ميول قوي، من جهه تقوي مكانه والامكانيات ديال الفن في المغرب، ديال الفن والثقافه في المغرب، يعني كنحسوا بداك الهاجس القوي عندها، وفي نفس الوقت الدفاع على الفنانين والفنانات. إذن انا كنذكر بقوه انها كانت دائما تتكلم على الوضع ديال الفنانين والفنانه، ويعني وكان عندها الهاجس ديال انها يعني تعطيهم واحد ان ستاتيو، يعني بحال دابا البطاقه ديال الفنان خرجت في الوقت ديال توريا جبران، وكذلك كانت باستمرار كتحاول باش تبين، يعني باش تعطي ميور فيزيبيليتي، تعطي واحد تعطي واحد المكانه اكبر للفنانين والفنانه، وبالتالي يعني ما كانتش وزيره فقط للمنصب، ولكن كانت وزيره للنضال يمكن نقول، من اجل الثقافه والفن ومن اجل الفنانين والفنانات. العمل مع توريا جبران كان عمل ديال الفريق، راسها صغير تحسن الانصات، وما عمرها مارست السلطه، لا سلطه من الناحيه الشكليه ولا من الناحيه الفعليه. يعني انا لم ارى وزير او وزيره مثل توريا جبران حطت رجلها في الوزاره جميع المكاتب بدون استثناء، كتفتحهم بيدها ودخلت، دارت الجميع المكاتب وعانقت الجميع، الباب فتحته للجميع، كل الناس، كل الممثلين والممثلات والمبدعين اللي عنده رغبه، اللي عنده حاجه يجي، الباب مفتوح امام الجميع، وكانت تساعد الجميع، اللي محتاج الموسم الحج تمشي عند السي احمد التوفيق باش تعطيه لائحه هاد الفنانات وهاد الممثلات وهاد الممثلين يمشيوا للحج، هادو خصهم جانب اجتماعي، ما خلاتش شي حد. C'était quelqu'un qui aimait beaucoup son pays. Elle aimait beaucoup, beaucoup son pays. Et elle était très fière d'avoir été choisie. Elle était vraiment très, très fière. Et donc, elle voulait donner tout le temps son maximum pour son pays. Pour ça, elle disait, c'était ma grande famille. Elle parlait toujours des artistes comme étant sa grande famille. Et vu qu'elle avait la chance d'avoir ce poste, elle se disait toujours que grâce à ce poste, je vais pouvoir aider ma grande famille. Touria Gibran, Khastarf. قبل ما تكون وزيره كان قلبها على الفن والفنانين، ويد وحده ما كتصفقش. راه ملي كيكون واحد حنا كتجينا ساهله، راه صافي انت وزير راه غادي تشد واحد العصا غدير هكا غتحل، ما يمكنش. هو كان عنده عراقيل، كان عنده مشاكلها الشخصيه اللي كانت كتعفط على مشاكلها الشخصيه والعائليه والصحيه، باش كتقول نعطي لهذا الدومين اللي انا وزيره ديالو، يعني مع الفنان. قبل ما توقع عليها الوعكة الصحية بقى عادية، يلاه عادية، سمعت العزيز مريض، كانت الحجر ما قدرتش تجي تشوفه لأنه هو بدا المرض في الحجر، غير فات شوية الحجر وهذا، وجات عنده ثلاث أيام قبل ما تدخل المستشفى. دوزت معنا هنا نهار حداه، وردينا الذكريات الطيبة والضحك مع شي أصدقاء، كنا ماشي كثار، غير شي أربعة الناس ولا خمسة، وعجبها الحال بزاف، وقالت لك دابا صافي انا راه وقت ما جلست يومين ثلاث ايام غنجي عند خويا عزيز نشوف. وعاد لي زوديو في واتساب، استمرينا في العلاقات، وخلقنا واحد الموقع واتساب اسمه سبعوني نساء وزيرات 2007، وكان عندنا تبادلات، كنا كنشكلوا واحد النوع من الاسره، بحال الخوت داخل واحد المجموعه. وحتى الاخر اسبوع قبل الوفاه ديالها توريا جبران الله يرحمها كتصيفط لنا ميساجات، يعني كنتبادلوا فيها دائما المحبه، وكنتبادلوا فيها التقدير. الصديقات الوفيات الوزيرات
الاستثنائيات اللي قضيت معهم اجمل لحظات ديال تجربه انسانيه في حياتي، يعني من خلال وزاره الثقافه، ولقيت فيكم السند، ولقيت فيكم المحبه، ولقيت فيكم التشجيع، وانا عمرني ما ننسى هذه المرحله اللي هي مرحله كانت قويه جدا في حياتي، وهي اللي كناخذ منها القوه منكم باش نستمر وباش نقاوم هاد المرض، وان شاء الله غادي ننتصر عليه، وكيف انتصرنا على بزاف ديال المآسي، وكيف انتصرنا على بزاف ديال المشاكل في بلادنا، واللي كان وراءها الرائد والملك المحبوب، الملك اللي يعني استغوا اونيك، يعني الناس كلها كتحبوا في العالم، واصدقاء كيعيطوا ليا من لبنان ومن سوريا ومن هذا، وكيشكروه على كاع الاعمال الانسانيه ديالو، وعلى القوه ديالو، وعلى انه كيفاش مهتم بشعبه. الله يطول ليه العمر، الله يحفظه لينا، والله يخليه لينا تاج فوق روسنا، الله يخطيه علينا.